میں تلاوت کلام پاک سے پہلے درود شریف پڑھتا ہوں. جس کو وہ درود شریف آئے میرے ساتھ مل کر پڑھیے گا اور خاموشی کے ساتھ قرآن پاک کی تلاوت سننی ہے. ایک تو مسجد ہے, اللہ کا گھر ہے, اس کے اوپر تو اللہ کی رحمتیں نازل ہوتی رہتی ہیں. بے شک بے شک. اور جب کوئی قاری قرآن پڑھتا ہے, تلاوت کرتا ہے قرآن کی, تو اس وقت اللہ تبارک و تعالیٰ کی بے شمار لگاتار رحمتیں نازل ہونا شروع ہو جاتی ہیں. ادب کے ساتھ, احترام کے ساتھ آپ نے سننا ہے. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وأصحابه الأخيار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. سبحان الله. في مقعد صدق عند مليك مقتدر. سبحان الله. إن المتقين في جنات ونهر في مقعد صدق مقعد صدق عند مليك مقتدر. سبحان الله. بسم الله بسم الله الرحمن الرحيم. سبحان الله ما شاء الله.
سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ علمنا